خىتاي شەرقىي تۈركىستاننىڭ تارىم نېفىتلىكىدىن بىر يىل ئىچىدە بۇلاڭ-تالاڭ قىلغان نېفىت ۋە تەبىئىي گازنىڭ 17 مىليون توننىدىن ئاشقانلىقىنى ئېلان قىلدى. خىتاي يەر شارى تورىنىڭ خەۋەردە بىلدۈرۈشىچە، ئاتالمىش شىنجاڭ نېفىتلىكى بۇ يىل 22-دېكابىرغىچە بولغان 8 يىل داۋامىدا ھەر يىلى 14 مىليون 90 مىڭ توننا خام نېفىت ۋە 3 مىليارد 750 مىليون كۇب مېتىر تەبىئىي گازنى بۇلاڭ-تالاڭ قىلغان. بۇلاڭ-تالاڭ قىلىش ئەھۋالى ئوخشاش مەزگىلدىكىدىن 700 مىڭ توننا ۋە 360 مىليون كۇب مېتىر نېفىت ۋە تەبىئىي گازنى ئاشۇرغان بولۇپ، 8 يىل داۋامىدا بۇلاڭ-تالاڭ قىلىنغان تەبىئىي گاز 17 مىليارد توننىدىن ئاشقان. خىتاي دۆلەت تاراتقۇلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا شەھىرىدىكى بىر ئالتۇن كانىدا يۈز بەرگەن ئۆرۈلۈپ چۈشۈش ۋەقەسىدە 18 ئادەم خارابىلىك ئاستىدا قالغان. نەق مەيدانغا ئەۋەتىلگەن ئىزدەش-قۇتقۇزۇش گۇرۇپپىلىرى 22 ئادەمنى خارابىلىكتىن چىقارغان. كاندا جەمئىي 40 ئادەم بار بولۇپ، 18 يوقاپ كەتكەن ئادەمنى ئىزدەش خىزمىتى داۋاملاشماقتا ئىكەن. خىتاينىڭ تەيۋەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا كۈنسېرى كۈچىيىۋاتقان مەخپىي يېقىنلىشىشىغا قارشى ئارال ئەتراپىدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەنلىكى خەۋەر قىلىندى. خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى غەرب فرونتى قوماندانلىق شتابىنىڭ باياناتىدا، تەيۋەن ئەتراپىدا بىرلەشمە جىددىي چارلاش ۋە ھۇجۇم خاراكتېرلىك ئوت ئۆچۈرۈش مانېۋىرى ئېلىپ بېرىلدى، دېيىلگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى خىتاي خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتى بېيجىڭدا ئۇيۇشتۇرۇلغان ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا قىلغان سۆزىدە، دۆلىتىنىڭ تاشقى سىياسەتتە رۇسىيە بىلەن ئالاقە ۋە ھەمكارلىقنى كۈچەيتىپ، ئامېرىكىنىڭ سوغۇق ئۇرۇش لوگىكىسى ئاساسىدىكى چەكلەش ۋە قارشىلىشىش سىياسىتىگە قارشى تۇرىدىغانلىقىنى بايان قىلدى. خىتاي دۆلەت سەھىيە كومىتېتىنىڭ خىتاي ۋىرۇسى بىمارلىرىنىڭ كۈندىلىك سانىنى ئاشكارىلاشنى توختاتقانلىقىنى ئېلان قىلدى. خىتايدا بۇ ئاينىڭ بېشىدا نۆل كوۋىد تەدبىرلىرى بوشىتىلغاندىن كېيىن، دۆلەت ئىچىدىكى ئەمەلىي ئەھۋال بىلەن دۆلەت سەھىيە كومىتېتى ئېلان قىلغان سانلىق مەلۇماتلار ئارىسىدىكى غايەت زور پەرق بۇ سانلىق مەلۇماتلارنىڭ ئىشەنچلىكى ھەققىدە گۇمان پەيدا قىلغان ئىدى. بۇ كومىتېت ئۇدا تۆت كۈن خىتاي ۋىرۇسى سەۋەبلىك ئۆلگەنلەرنى ئېلان قىلمىدى. ئامېرىكىدىكى ئۆمۈردە بىر كۆرۈش نېسىپ بولىدىغان مۇزلۇق شىۋىرغاندا قازا قىلغانلارنىڭ سانى 26گە يەتتى. مىليونلىغان كىشى توكسىز قالغان بولۇپ، بەزى شتاتلاردا جىددىي ئەھۋال ئېلان قىلىنغان ۋە قار ياغقان رايونلاردا ماشىنا ھەيدەش چەكلەنگەن.